أملاك زلهم سبات يخون لقاس قلت عسل تبعته نسون هزبو خاب حاجاتهم كالحنومي مو وجهت ولديا سمود ما يسوس اتسوع بيخا ماتيوس حاني عسان حاني هيوت متك نركبيلو نتحالي وجنا بعالم بملقاخو فقر أملاخ بزي تقلصتلنا كما يوحنس 4:9 ذكر عندك أنا نحتاجه كله زمزم مجلسنا بيت ليه مستباحلين هاي channel أخوي ذنب كلكم تصير حبريت لنا صعبة زلدة زملكة مجلسي إذا غاب هيلين استباحلين هيلين استباحلين تجبرته مجلسي برهان أفصل ما وقرأت تسوي لهم يزرعنا يا مبرهات إيش معاه ويلزق رأي يقولن تدرى ما زينا تذكرنا تاريخ هاي وصنا حكي يا تاريخ تسأل ما تحكي
ጋዜጠኛ ከም ዝበለቶ ዓለምና ብፀልማት ተሸፊና ያጠኒሓ ፀልማት ማለት ለይቲ ማለት ኣይኮነን ፀልማት ማለት ተስፋ ምቁራፅ እዩ ፀልማት ማለት ሓጢኣት እዩ ፀልማት ማለት ንኣምላኽ ዘይምፍላጥ እዩ ኣዳም ምስ ሓደ መብራህቲ ወዲ ሰብ ጠፊኡ ንዓሽዓተ ዓመታት ሰብ ኣብ ፀልማት ይነብር ነበረ እቲ ብርሃን ሰብ ኮይኑ መፅኡ ግና ሎሚ ሰበር ዜና ኣሎና ዮሃንስ ሓደ ሸዓተ ከም ዝበሎ እቲ ንሰብ ኩሉ ዘብርህ ሓቀኛ ብርሃን ናብ ዓለም ይመፅእ ነበረ ኢየሱስ ክውለድ ከሎ ንእሽቶ ህፃን ጥራይ ኣይኮነን ተወሊዱ ፀሓይ ፅንቅያ ኸ በሪኻ እዚ ሎሚ ዘብርሃናዮ ፍርደት እቲ ካብ ሰማይ ወሪዱ ንፀልማት ልብና ዝቐደደ ኢየሱስ ክርስቶስ የመልክት ንሱ ብርሃንና እዩ ስለዚ መገዲ የርየና ንሱ ብርሃንና እዩ ስለዚ ሙቐት ፍቕሪ ይህበና ንሱ ብርሃንና እዩ ስለዚ ካብ ፍርሃት የውፃና እቲ ብርሃን ክከውን ተፀዊዕና መብራህቲ ልደት ድማ ምስጢር ኣለዎ ሓንቲ ሽምዓ ነታ ኣጥቃኣ ዘላ ሽምዓ ትብርሃ እቲ ኦም ድሙቕ ይኸውን ብዙሓት ንኣሽቱ መብራህታት ብሓባር ስለዝበሩ ከዓ ኢየሱስ ንስኻትኩም ብርሃን ዓለም ይሁብ ኢልና ማቴዎስ 5:14 ኢልና ልደት ማለት ነቲ ካብ ኢየሱስ ተቐበልናዮ ብርሃን ናብቶም ኣብ ፀልማት ዘለዉ ጎረባብትናን ፈተውትናን ቤተሰብናን ከነብፅሖ ከለና እዩ ከዓ ትርጉም ዝህልዎ መደምደምታ ናይ ዝፀብፃብ ንውሸት እዚ መብራህቲ ዝኽብለ ከለና ሓንቲ ጸሎት ንጸልይ ኦ ጎይታ ኢየሱስ ንስኻ ብርሃን ዓለም ኢኻ ኣብ ውሽጢ ልበይ ዝተረፈ ፀልማት ፅልኢ ፍርሂት ጭንቀት እንተሎ ብብርሃንካ ኣውፃዮ ህይወተይ ሎሚ ከምዚ ኦም ልደት ብሩኽ ይሁን ኢየሱስ ብርሃንና እዩ ርሑስ በዓል ልደት
لنا حبيبنا لومي نقبلكم ناي سبورت نقدر تبيع أري أيرن ترافيك الحويسكا ملونا channelنا تلفزيون برنامج مدام كادو سعبو خارجي زينا ترافيك تيزو على تخطط أبيت لهير لومي تقربنا بسعينا روبيل تتصاب كنقرنا كمنا بتي عبي زينا مخدنا كنا ترافيك كمي وعيلو علو لومي أبيت لهم عبي ناي تخطط وعيلو علو بالمهنيات الجيزارة وستوت أوجو زجبا هزبي كل سبنا كتما يوهزالو أقولنا داوي زلوا صوتك عزيز برري أبياتنا وتي ملو بمولو تتحيزو بودا يمن بالملكت كاي تبرزلو أقولو حانت تنس سبيتي بسبع ياجر أدقي حيزام بودا سيينهم كزوري يرأي لو حدا قوازد بتصلهم بنا يترخبن كل بيت يبلان كبلو يرأي لو كلهم سبع أقدار بجاهم نتا سدرا نقدي لغومرا كنتا تاقا هزوك يمسل يزالو زينا ناي نبدي ناي إيكونومي ناي لهم معانتي وعلى أبتقجتي عتعن كربن وكن أزيو وجا وسيقو بعيلو زقاد سبساب زيرو بيل كربن ناي نبي إيكونوميس كنساقر هرملا لومي عداقا خموي بعيلو عدو هرملا زغربوتو لومي عداقا مع كلاي مبرع وجا وركي عتعن كربن بحد بيت بناي مخبار ريكارد سبيرو بعيلو عدو سلسة هبتمات سب وسنا تقولوا ما بعد ما تنبغلكم تقولنا حتى أنا جيتكم من أول
نمسكنه شخا سعيدة خمنا خلنا شعبات زي لبنت من أختي مش مثلا كلنا سنين استمسكنا يقول عزيز بحكم لنا يقبع لدينا يبيتنا نحن نسوس كريستوس عزيز وحب السلام عليه ويتاي مسكنا كل نجار بتحب شالو كم لدينا بيتنا حسب قفل الناس ولا ايش بيتا استمسكنا يقول اذا يبيتنا نايدتنا يبيتنا سي عزيز وحب السلام كريو خلنا انتاي بالمسحب قدس عبد الوهاب أبسلمات زنفر هزيسي عبي برهان رأي أبسلمات عبد الوهاب زنفر على سنفر هزيسي عبي برهان رأي بيتا خزارب كله نزاق أرجع خزارب كله نتايلو بقول له أبدات إسياس كجلس أخلو نتايلو بقن آتي إسقبر بوي جابر سلس أنا إسلوز بوسي توليدون عنا خدحن كم زمتسج خزارب كله نري تقصي أبشعة تقصي شديش لذلا تتربي تاو قلتين إذا أنت ولدنا وديتو هاي بنايمو تقطعت فأمم كوبيو سموم قرم مكار ورت عملا أبوزر عالم مسفل سلام قسم عملا تمسكر يكون أبز تزار كله إذا أنت ولدنا وديتو هاي بنايمو تقطعت فأمم كوبيو سموم قرم مكار ورت عملا أبوزر عالم مسفل السلام اسم ويتاس مسكنه أبز توصل قلت كله قدم ممساو زخوانه نجارات يجي كرب بخلو نزق على زخزي خوجر كله تايب تقصي نزق بمن آتى يزقوركم سبات كل حن سلزلة أملاك بخمي كن عندكم زخل كاس لزبلتك كل كله نريو عندنا إسياس كرب بخلو كلايكا إسياس شو عشر تربعته سلزق زابير بعلو تنتخبوكم يو نور الكتانس ودوم توليا سموها أمانير سوريوم ترجمو دم أملاك مسانا أيو بقولنا لا سلزق زابير تمسكن يكون نزي بقناعات كجبر خلو إنادري أملاك مسكن نسألي بروخن قدسون دخل كزابير أبونا شمكال علبل شمكاي قدس زابير أبوي بحق السالو حق زابير أبو زي قد بأناز نبرك زابير أملاكنا نسخنا إخزابير أبوي سمايات كبر حريكا إخزابير أبو نبذا شكرن مكران زلو علم نعنا متان كتلهم بممساكا أزينا نمسكرك كالونا النور باب إخزابير أبوي كلنا نحبوس إخزابير أبو نسخات البقف أركا فين إخزابير أبو نبذا إخزابير أبوي سلماتن دنموتن زنبرت علم نعنا نمد حانز قبر كايو إخزابير أبي مسواتي أزينا نمسكرك كالونا هجون نعنا ندكنا نبارخنا بروح إخزابير أبوي سجن والتم كننا لو إخزابير أبوي استوجهنا إخزابير أبو أتصبيو خرد أنا مو إخزابير أبو أبصلات لبنا إخزابير أبوي كل إخزام سنخ نبر نلمرن كلنا بس قبر كلنا كل تمسكن تريف ذل زمن هيوتنا مسنا سوقفنا خنا يتفرينا بسم أبون ودن منفس قدسن حال أملا آمين ويتأسمسكن يكون كبتزبلكم إذا مولادو كزارو كله إيشاس إنا يادلنا إذا تقسم زولكم كان إنسان تولدنا ودون هايونا إمو إتجس أتو أمتايلو أمم كوبي أبكلا أمم كوبيلو سمون قرون مكار مخرلو قرط عمله أبوزر عالم مسفن سلام إذا شمنا يقويتا يقويتا سمسكنا يكون كي تقول خلو من مخانو خجل سألنا خلو إنادي كم تقال أي زنبو كلكم كا سلاسك زابير بعلو تنرتك بعلو خالد زي كور بعلو تمرت خباكم يو نهار إنجل كتانس ودوم توليا سموها أماني الكسوميا ترجمو دما أملاك مسا أملاك يمسكن إذا قلت هذا زي بتعمي تتحسسوا بحث بركة أتقدم أي زمن تدارينا أدم حاجات مسكبرة لكن نعوز مسل لسه كان دم تفسس نيرو كان كمل نيرو كان كحوي كلي كان ولا ملاحظون سد لايك على الأملاك بعلو جن كمل كله إنا نري سلازي أملاك تمسكن يكون أبزي قويتا متى إتيز موتى أدم هيوت كركب قويتا بنا بعلو كمل كله أبزي مسحاب قدس نجرنا كان
ሚልክያስ ክዛረብ ከሎ ሓሙሽተ ቁልተ ኣቲ ቤተልሔም ምድሪ ይሁዳ ንህዝበ እስራኤል ዝብል ሽም ካባኺ ይቆፀለይ እሞ ካብ ሽማምንቲ ይሁዳ ከቶ ኣይክትርስን ኢኺ ክብል ከሎ ንሪኦ ስለዚ ኣምላኽ ይመስገን ኣቲ ቤተልሔም ክብል ከሎ ንሪኦ ከምዚ ሕጂ ንሪኦ ዝፀናሕናሲ ጎይታ ዝተመስገነ ይኹን ጎይታ ከምታ ዝበላ ከም ዝኸይድ መፅሓፍ ቅዱስ ይነግረና ኣበይ ዝውለድ ኣብ ቤተልሔም ናይ ይሁዳ ከማዶ ኮይና እዎ ኮይና ንጉርለ ነይሩ ኣይነበረን ግን እግዚአብሔር ዝበሎ ኩሉ ዝኸውን ስለ ዝኾነ ክውለድ ከሎ መፅሓፍ ቅዱስ ይነግረና እዚኦም ክንበዩ ከለዉ ኢና ንሪኦም ካልእ እውን ኣብ መፅሓፍ ቅዱስና ከም ትንቢት ኮይኑ ዘሎ ሉቃስ 1:44-45 እነሆ ድማ ድምፂ ሰላምታ ከይምሰማዓኩ ኣብ ከርሰይ ህፃን ብሓጎስ ተሰራሰረ ካብ እግዚአብሔር ተነግራላ ቃል ፍጸም ይበል እነሆ ድምፂ ሰላምታ ከይምሰማዓኩ ኣብዚ ንመን እያ ሰሚዓ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ከብዲ ማርያም እዩ ዘሎ ዮሃንስ ከዓ ኣብ ከብዲ ኤልሳቤጥ ዘሎ ግን ብሓጎስ ተሰራሰረ ብመንፈስ ቅዱስ ተሰራሰረ ክብል ከሎ ንሪኦ እንታይ ምስ ሰምዐ ድምፂ ሰላምታ ተወሊዱ ድዩ ኣይተወልደን ግን እሱት ጎይታ ምዃኑ መፅሓፍ ቅዱስ ይነግረና ማርያም እውን ከምዚ ኢላ ክዛረብ ከላ ንሰምዓ ወንጌል ሉቃስ 1:49 ማርያም ድማ በለት ነፍሰይ እግዚአብሔር ትዕብዮ መንፈሰይ ከዓ በኣምላኸይ ቤት መድሓኒየ ይባህ ይበላ ውርደት ባርዩ ስለ ዝረአየ እቲ ሓያል ዓብዪ ነገር ገሪለይ እሞ ስሙ ቅዱስ ኢላ ክትዛረብ ከላ ንሪኣ እዚ ከይኮነ ከሎ መን ምዃኑ እየን ዝገልፃ ዘለዋ ትንቢታዊ እዩ እንታይ ኢላ ማርያም ድማ በለት ነፍሰይ እግዚአብሔር ትዕብዮ መንፈሰይ ከዓ በኣምላኸይ ቤት መድሓኒየ ይባህ ይበላ ውርደት ባርዩ ስለ ዝረአየ ሕጂ ኣብዚ ክንሪኣ ከለና ማርያም ከም ሰብ ውርደት እውን ነይሩ እዩ ሕሜት ነይሩ እዩ ፀለመት ነይሩ እዩ ግን ኣምላኽ ተመስገነ ይኹን ከምኡ ዘይኮነስ ናይ ኣምላኽ ምዃኑ መፅሓፍ ቅዱስ ይነግረና ካልእ ኣብ መፅሓፍ ቅዱስና ክዛረብ ከሎ እቲ መልኣኽ ናብኣ ኣትዩ ኣትምልእቲ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እሞ ባህ ይበልኪ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ በላ ይለና ስለዚ ኣምላኽ ይመስገን ኣብዚ ኣምላኽ ካበይ ክውለድ ከሎ ይናርያ ካብ ማርያም ከም ዝበልኩኹም ካብ መጀመርታ ብቕንዓት ይገይርዎ ግን ካብ መን ከም ዝውለድ ከዓ ይፈልጥ እዩ ኣምላኽ ይመስገን ስለዚ ካብ ማርያም ክውለድ ከሎ ክመፅእ ከሎ ኢና ንሪኦ ኣብ ወንጌል ሉቃስ 1:50 ምሕረቱ ነቶም ዝፈርዎ ንውሉድ ወለዶ ይነብር እዩ ሓይሉ ቅፅሙ ገበረ ንኹርዓት ሰቦም ዘረቦም ንሓያላት ካብ ዝፈንቶም ኣውረዶም ንተዋረዱ ከዓ ልዕል ኣበሎም ንጡምያት ብፅቡቕ ነገር ኣፅበቦም ንሃብታማት እውን ጥራይ ኢሎም ዝሰለሎም እዩ ስለዚ ኣብዚ ጎይታ ኣምላኽ ተመስገነ ይኹን ኣብዚ ክዛረብ ከሎሲ ምሕረቱ ነቶም ዝፈርህዎ ንውሉድ ወለዶ ምሕረቱ ነቶም ዝፈርህዎ ንውሉድ ወለዶ ይነብር ሓይሊ ብቅፅሙ ገበረ ንኹርዓት ብሓሳብ ልቦም ዘረቦም ኩሎም ቁርዓት ዝበሃሉ ንሕና ዝብሉ ለባማ ዝብሉ ፈሪሳውያን ኢና ዝብሉ ስዱቃውያን ኢና ዝብሉ ካህናት ኢና ዝብሉ ኩሎም ከም ዝሓፈሩ ኣብ ቅድሚኡ ደው ዝብል ከም ዘይነበረ ኢና ንርኢ ነገስታት ከይተረፉ ከዓ ክዋረዱ ከለዉ ኢና ንሪኦም ነቶም ጡምያትን ተስፋ ዘይነበሮም ግን ስጋዊ ዘይኮነስ መንፈሳዊ ዕጋበት ክቦም ከሎ መፅሓፍ ቅዱስ ይነግረና ኣምላኽ ተመስገነ ይኹን እንታይ ብለና ኣብዚ ብፅቡቕ ነገር ኣፅበቦም ነይሩ ነቶም ጡምያት ኣምላኽ ይመስገን እዚ ጎይታ እዚ ዘፅግብ ኣምላኽ እዩ ጡሙይ ዲኻ ከፅግበካ እንታይ ከይዝህብ ስጋዊ ኣይኮነን ዝህብ መንፈሳዊ ገይሩ ዘፅግበካ ኣምላኽ ተመስገነ ይኹን ጎይታ ክዕድል ከሎ ስጋን እንጀራን ጥራይ ኣይኮነን ዝህብ እዚ ካልእ መቕሸሽ እዩ እንታይ ዳህበካ መንፈሱ እዩ ዝለኸልካ ኣምላኽ ይመስገን መንፈሱ ተዳሂበካ ድማ ንስኻ ሃብታም ትኸውን ማለት እዩ ኣምላኽ ተመስገነ ይኹን ኣብዚ ሕልፍ ክብለየ ዘካርያስ እውን ክዛረብ ከሎ ከምዚ ክብል ከሎ ንሰምዖ ንህዝቡ ስለ ዝበፅሖምን እተበጀዎምን እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ይባረኽ ከምቲ በቶም ካብ ጥንቲ ዝነበሩ ብኣፍ ቅዱሳኑ ነቢያቱን እተዛረቦም ኣብ ቤት ባሪኡ ቀርኒ ምድሓን ኣተዝኣልና ካብቶም ፀላእትናን ካብ ኩሎም ፀሉናን ክድሕነና ምስ ኣቦታትና ምሕረት ገብር እቲ ቅዱስ ኪዳኑ ክዝክር ንኣብርሃምን ዝመሓለሉ መሓላ ክህበና ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ኢድ ፀላኢና ድሒና ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና ይብል ኣምላኽ ተመስገነ ይኹን እዚ ጎይታ እዚ ዓብይ ስለ ዝኾነ ኣዝና ክንሕጎስ ይግባአና ብፍላይ ዘካርያስ ክዛረብ ከሎስ እንታይ ኢሉ ንህዝቡ ስለ ዝበፅሖ ኣምላኽ ይመስገን ህዝቢ ኣምላኽ ክበፅሓና ኩሉ ግዜ ክልምን ከም ዝግባአና ንህዝቡ ስለ ዝበፅሖም እተበጀዎምን
እግዚአብሔር አምላክ እስራኤል ይባረክ ከምቲ ቦቶም ካብ ጥንቲ ዝነበሩ እዞም ክረገጽ ጸልኩም ጽናዕዎ ከም ኢሳያስ ከም ሚልክያስ ከም ኩሎም ቅዱሳን እተዛረቡሉ ይዛረብ ዘሎ እግዚአብሔር አምላክ እስራኤል ይባረክ ከምቲ ቦቶም ካብ ጥንቲ ዝነበሩ በአፍ ቅዱሳኑ ነቢያቱን እተዛረበ ኣብ ቤት ባርኡ ቀርኒ ምድሓን ኣተስአልና ካብቶም ጸላእትናን ካብ ኢድ ኩሎም ጸሉናን ከድሕነና ምሳቦታትና ምሕረት ክገብር ነቲ ቅዱስ ኪዳኑ ክዝክር ምስ አብርሃም ዝመሓለሉ መሓላ ክበና ብቅድስናን ብጽድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ጸላኢ ድሒና ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና አምላክ ተመስገን ይሁን እዚ ጎይታ እዚ ንዓና ዓብ ነገር ገይሩልና እዩ ብዘይ ፍርሃት ከነምልኾ ዕድል ሂብና እዩ ኣብ ክንዲ ፍሬ ነብር ኣብ ክንዲ ንሽቁረን ጎይታ ምሳና ስለ ዘሎ ተቢዕና ኣብ ቅድሚ ጸላእን ፈተውትን ደው ከነብል ክኢልና እንታይ ስለ ዝገበረና ተበጂና بناتنا صدق زي كونه بناتنا حيل زي كونه بنانا فطر زي كونه بنانا ጸሎት زي كونه بمحرته بعلو بصحنا كله إنالي ስለዚህ ዘካርያስ ገዛሩ كله በአፍ ቅዱሳኑ ነቢያቱ ተዛረው አበን ባይ ቀርን ምድሓን አተንሳል አምላክ ይመስገን እዚ ጎይታ እዚ ንምድሓና ዝኸውን ሂቡና አሎ አምላክ ይመስገን ንዙ ዝጉት ከልዎ ንዑድ ዝፈርዎ ድማ ኩሉ ግዜ እናተሓጎሱ ይኖሩ መጽሐፍ ቅዱስ ይዝነግረና አምላክ ተመስገን ይሁን ኣብ ካልኣይ ሉቃስ 17:79 ነገርና ናብ መገዲ ሰላም ከቀንዕ ነቶም ኣብ ጸልማትን ኣብ ድነሞትን ተቐሚጦም ዘለዉ ከብርህ ስለ ርኅሩሕ ምሕረት አምላክና ብኡ ካብ ላዕሊ በርቂ ፀሓይ ክበጽሓና እዩ ጎይታ ተመስገን ይሁን ኣብ ጥቕስ ክዛረብ ከሎሲ ነገርና ናብ ምንታይ ናብ መገዲ ናብ መገዲ ሰላም ከቀንዕ ነቶም ኣብ ጸልማትን ኣብ ድነሞትን ተቐሚጦም ዘለዉ ከብርህ ስለ ርኅሩሕ ምሕረት አምላክና ብኡ ካብ ላዕሊ በርቂ ፀሓይ ክበጽሓና ይክብል ከሎ ኢና ንርኢ ጎይታ ተመስገን ይሁን ስለዚ ጎይታ ተመስገን ይሁን ንዓና ዓብይ ነገር ስለ ዝኾነ እዚ ጎይታ እዚ እቲ ምምፁ ንዓና ዓብይ በረኸት ዓለም ኣብ ከመይ ከላ መፅኡ ኣብ ጸልማትን ኣብ ድነሞትን ከላ ሰብ ኣብ ጥፍኣት እናኸደ ከሎ ትምህርቲ ናይ አምላክ ኣብ ዘይነበረሉ እዋን ግብ ዝበለ ጸልማት ከሎ ሽዑ ክመፅእ ከሎ ኢና ንርኢ ሽዑ ብርሃን ክበርህ ከሎ ሓደ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ዓለም እዚኣ ዘይመፀ ነይሩ ተዝኾንሲ ዓለም ዘስካሕክሕ መኾነት ነይራ ስጋዕ ሕጁን ክፀንሕ ኣይምኽኣለት ነይራ ስለዚ ጎይታ ዝተመስገነ ይኹን ንሱ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይኹን ብጥበቡ ገይሩ ናባና ክመፅእ ከሎ ኢና ንርኢ ነሰብል እንታይ ሓዲጉ መፅኡ ዝፋን ስልጣን ክብሪ እኮ ነይሩ ሰማያት ክነብር ከሎሲ ዝገርመኩም ቅዱስ ዝብሉ ጎይታት እኮ ነይሮም እኮ መላእኽቲ ሓዲጎም نمندل نعين أخذ متى كنت عن بس ما قلت زخدها كذا خلينا الناس خد سلازة اللي فريتر ما كمسك كله نري سلازة أبزي قال نري أم كاني سواء كانوا حلف كولومبيا أما صاحب كلنا وانجيل ما توصل عصر خدته سبت بابيم زيادهم كا نو أفتول لنوس أيود أويالو هو أم مبرقينا مو كن سبت لو مسينا نقولو كم مبرق نبي رسالة مسوع زيادهم أتوم دك إسرائيل أنت تشوفوا تزنوراتهم بتزم هارو أب عدم نبكال يوم حلالفو خبز نورينا نري بأزي كرد أنا خبز خيل كآخرين قرنا نريتنا إلى خاني ناي نأمن ناي روتين كآخرين خيل مخنياتو أبصر وعدس داعوه يقول سو خبز نورو انتهي كنون كتبر كلا نري أنا عها أملاخي إيه أبزي أتقصها كريو خلنا خا أزوم سبعة زي أتوم نتي مصحف زرخوه كلك كم سلسلة فرطو انتهي كقبر خلون اليوم أنه اتتولن وسعيون آبي الله كهو أمبرق رينا وما خصك دول مسألة نقول كم مبرق نبي رسالة مبز ويتاست بس كناهم كبرهم عدي نقولت أخرجوا كم تخلوا إنا اليوم أملا تمس كناهم أبصر خلوا خلنا كنا مستعززين إذا يرسالة اتباع العدي نقولت أخذكم بولس كبا عدي وتزعف كم دلنا أبكرت تقصي سلسة نقص هيرودوس سنبلة كل يرسالمون مسلم أزني تدحزني تزعف زوجي كاسي هيرودوس ما نقص رزقونه سلطان خي وصله وتم زني يرسالم أنت أكون مسلم سبيرو نتني سبوي وزن وربيتا كنت حبشهم زغبون وزي سنبدو حتى زيا لهم كم عندك أي وقت قال يوم شو قيت أنا أسكت كله يحبسوا قال يوم كأشوف قيت أخلنا عن كله يسمبون سلام تاي برهان سلام زمانه نحن
حياتك أبرهان سلزقلصو سلزق قبلوا يسمون أبيدون يقولون خاطريهم سلزي كابكم سيوم زهم السلو يسورنا كلت عسرت حدها نبيت أتيوم نتسان مسمارا مادير أيوه فقميلهم دما سقولوا ساتسونهم كفيتهم كا وركن أتعنن كربن قص برخد هابو يبلنا قويت أستمسكنهم إذن كابرحم زمزو كابرحم عد زمزو مسيم فقم إلهم سقولوا هي أماتهم كأيهم وركسب وركيو عدان سب عدان هيو كربسب كربيو إذن تركم على ناتو إذا عدان كان لعب كهنها لك كهناتها نسخة غناي كهنات وسي كهنا عم نقطة مسكنهم كهن سب كزارو خلي خمسة أنا زارو كهنا غرامني أتي بجانا حلفه قويتا إيو كلاي نجوس نجساتي كم تتزعفون أزم بقولكم عدد نجوس نجساتي أبوز العالمي مسفل السلام إيو إتصال زيكا مكرف حلفكم مخانها بتكربي وزلها شكرنا إذا علم كسبكم مخانها زجلس إيو أملاك تمسكنهم أبدا ما يبترشها أبا أسرقكم وانجيل لقاس كلته شومتها أبدا مدرتيا بليتي مالهم كحلو أمرز حلو رقاصهم نورو ملاك زابير كأبزريهم دوبله كبيك زابيرون أبزريهم أبره بزين فرحات كأفرو ودم باسوت كان حدهم زيك زابير زجلس لنا كون نجر كري نعناينا بيتلهم نخيل تبعه بزيهم واسوت اليوم إذا باسوت زياتهم كم تم حماقات واسوت أيكون قدم نحنا واسوت كلنا أنا قدم يذكرني عندنا أيوب نفاتس يوم لغاتهم واسوتهم حيالا نفاتس لغة بعد أنا عوانا سلوزخنا شكرتي مكرتي نما خمسة لغة كيف كاش عندها تمس عترنا ما كسركات بس عتر كويس تتصفي عتر كخفف حنت خمسة كاسيا كلها تلعب يتحاسل زغنا مالتي حجي إذن واسط زياتهم قنا كم زينا هنا سرقتي أي نورون عياتي إجابة أبديت عيات أكيد بكل قاسات عمالة أيكون كندي واسط سرقتي مدانا قرتي زيناتهم نحنا زبلو كابتي حوسهم نابتي حوسو ما لازم ولا ينزلوا إسيهم قنا فريز ولي أنت قلنا أبتام نرتي أخا بلايتي مالهم كحلو أمروز حضر واسط نورو ملأخ زابير أبزريهم بالدولة كبرك زابير كا أبره ففرات فرو سلاسل تايلهم أي تفرو أنه مدحاني أم عداوي تولد لكم سلاسلهم نسخان تايلهم كريستوس ويتاي نقول له زيخون علي حبس أبسركم اللهم أي تفرو أم نقد بسرين سلاسل تبسراسي من سميعهم كالعطق سمعوا زبكم ثم عبيتي تندسوا وتندو مرمروا زي بورس زي فلتو حد زي فلتو بشكل بقعي ولا بقعي حارسة زبلتو زي كوي نمسي نام أوكك لسه زغر ما كون باي لومون أملاح نكركم سبب لبوم سترولو بيت أملاح مستبالا شوي أبتم قالوا زي زغر ما كون باي جابر زغبرو زلو مستقرا سرارحو قوي نتوم زي تصباي وخا يقول لسلو سلازي زوم سبازي أتوم تسفى أبزي نبرو كوتوم سحلوز نبرو كابن بديع تقول نورسي عمينا قرطو يقولوا من اليوم وتسحق سكات تقصدنا انت لنا مستبصروا لقيت انا اسكسس كم زلو من هنا چحچحنا بالكان مسكنا زلنا كما يقول سباي نبر مريم يسير بتخبا قاتل بديع انت ليرن حجي ابتم بالعمان اي نبر زود سو مسكنا اي نبر እግዚአብሔር አምላክና ተመስገን ይሁን ብዙሃት ከጭፍራ መላእክት زاقول الله سماي ستة ملاك مريم آمين كبرين أملاك أملا علي سلام كأمدري أمم بطم سمرت أملاك زلهم سبات النابلو نأملاك أملاك بس بطم ملاك ستة سلام أملا علي سمرت كأمستم سمرت أملاك زلهم كأب تحت النابلو سي نأملاك أمسكون ودس شعور يوم مسكونها اتملاك تايبو نو أب عداوي مدحاني توليدو ألو حج من يسقبون أملاك حق سنة أي تقبلوا ويتاني أسكوسوس نبيل سالك نبسايمس مسيح معرفة أي خبر لومون لك أخبار نحنا البنات العاتنا له لك عكاف أبدا جاي من لسان لهم عليك نحنا الآن تقبلنا أما بالعمال خير لهم عليك قلنا خير أما أصحاب قدسنا حالو قادم سي سبع تغبت الليل نوغاتو
أنا خامس قدر رئيس بلنا لبنا خنكفت أملاخ لنفسه كفنا يحجزنا سلازم زم سواتياتهم تحقشوا ترايز يكون خاري كوي وز قبام كارot نيرم فرساويان سدقاويان كارot كهنات نيرم قلت وز قبام جن ساتهم سلة عبسو بأن سلة قمطعو دابلنا أزور زي الدعاء زنور ويتخمتوا ولا كقلت جمر كل السرار بيونا أملاخ مسلمين ساتهم كنا ويتا تولي له أبيت يمينهم نتحبسوا خلوا هنا اليوم ويتا حجزنا نرمز ويتا زي ويتا ناس رزقنا السبوم لا رخاء نحنا كل جزء نتحبسنا خمسة لعلو كلها لبنا خفيتنا قبله أملاخ حجزنا الزمن زي لبسه استعطوا لي ترايت دني بقى حنا قد ستة ترايت دني كنت عمل ترايت دني بروسس خونلك إذا خونلك هرب مرتب لعلو كل ويتا بالبخخو كتنادل أملاك حجزنا نزوي تازو بورخايم بوصان أملاك حجزنا ويتاي باركم تلفون حريم عبد مصفى سلم بروخن قدسون خن كاغزيابي ربنا أزينا نمسكنا كالونا بروخ أبوي أزينا نمسكنا كاغويتا نسخال عن أملاك كنلخا غزيابي أبو كل تخل كنسخاس غزيابي أبو لو أبو نبزان رزيا نبزان شكان زخونة عالم غزيابي أبو يمسخا نعنا بالحنس مزخنا تمسكن أبيت لهم تولد كأجزابير أبو كابتن تولد كلا دم أجزابير أبو يسقى تمسكن كأجزابير أبو حسرة مكرات عيد كأجزابير أبو يزد حنكنا تمسكن ويتها أزينا نمسكن كلنا حجون مسانا بون نزوم دكنا بارف نزوم أبتسلال كامسين أزلنا دمان نفسه كفنا صوم سكام بركتنا لك وبركت كام فسكام كمل أنا نلمنا كلنا تبارك وان قبلنا أجزابير أبو إذن الدات إذن حق الدات نخون أنا ويتها يسوس قبل بيت قبيلة نبلنا بحابس كنا مالارس ويتها قبل كفنا نلمنا كلنا كم تم بالأعمال ذهب السماء يستحقوسه نحنا ونجزابير أبو يتها لبنا خلبك أجزابير أبو نلمنا كلنا لبنا خفتنا قبل كم أجزابير أبو ملو حابس بخون لنا بحابس ويتها نبلنا خلنا قبل كفنا نلمن بس قبل كلنا كل تمسك تريفزر زمن هي وتنام سنفس وقفنا هنا يقولنا بسم أبون ودن منفس كل حدا الله آمين ويتابع قبلكم أبرا في بسيط Ada dan coklat, ada letu
ንጉስ ክቡር ነገር አይደለም ይናቱ ወርቂ ሰንዳለው ንስከ እንታ ሒስክመትኪ ኣነ ዚያኒሽተይ ተኣክለኒ ኣምፂ ልበይ ክቦመፂ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ዝፈጠረና ልብና ክንህቦ ኢና ኣምፂ እሺ እቶም ዛጓለይ ተው ቤት ዛጓለይ ፈእቲ دعبي هوايتي نبوس كيو لتدقس لبيك روبو بتيله نعبد توزا ودي يونس نملك نسبح نملك نسبحنا أنا كأنا نجريسي أنا نسبحه أنا كأ مدقي تمشي كسبحه عمي متكن يمكن حجك انتي حسكن أنا تلقوس متكن عمي نزابير لبناه من حسخ عب وانجل نسبح أوه نفعك نحب الأزواج علي التوا زغطيلهم كأ قبل بيت ولد يسوع سيدنا ولغزمون نعم تا يامون كأني قعدوا نعم كلنا كأ حفيدنا دوازنا يا نتازهاونا هي كنتي ويتا مقر يروزهامنا لبنا كمان معاني وقال
ልደት ታይተሊ ባትና ግርብሎ ዓብይ ነገርና ዘይኮነስ ልብና ቶም ካልኣይ መፃ ሰለስተ መሓዙት ከዓ ዓብል ልበን ጎይታ ይበል ኣብቲ ካልኣይ ዓመት ዘግታ ጎይታ ብምንታይ ዘኪሮ ነው ወንጌል ብምምሳል ስለዚ እሕና ድማ ጎይታ ባትና ሚናዮ ናይ ግሊ መድሓና ተቐቢልና ዓመታትና ወይጓዓዝና ልደት ክንዝክሮ ከለና እቲ ንጎይታ ዝሐግዞ እንታይ እዩ ንምንታይና ካብ ነብስና ብምፍቃር ወንጌል ብምንጋር ወንጌል ብምምሳል ሰለስተ መሓዙት ኣይለን ገሊአን ንደቂ ቤት ትምህርተን ገሊአን ንመሓዙተን ገሊአን ንዓቢተን ስለዚ ጎይታ ይደግፈና እና ድማ ንልደቱ ወንጌል ብምምሳል ኢና እንታይ ንገብሮ ንዝክሮ እሞ ጎይታ ይባርክኩም شيخ عبد الغفور لكن طبعا في زبلنا مزمور سلام مزمور 33 كنزمراينا عم مدرك متاع لكن طبعا في زبلنا عم مدرك متاع مزمور سلام مزمور 33 كنزمراينا لكن يستطيع كل زمرا ممكن تمر من ويلنا نعملي لكن طبعا في مزمور سلام زمرينا كلنا عم مدرك متاع
ምሽታዊ ዜና ኢልና ርኢና ነርና ዝሓለፈ ኣቐድማ ጌልና ዝረኣናዮ ብዛዕባ ናይ ሰብ ጥበብ ርኢና ነርና ከምኡ ድማ ብድሕሪኡ ናይቶም ብዛዕባ ናይ ልደት ዝርዝር ሓበሬታት ዝተዋህበ ፀብፃብ ርኢና ነርና ብድሕሪኡ ከዓ ናይ ትንብያ ናይ ስፖርቲ ናይ ንግዲ ናይ ትንብያ ኣየር ናይ ትራፊክ ሓዊስካ ርኢና ነርና ከምኡ ድማ ቀፂልና ንሪኦ ኣብ ናይ ሳይንስን ባህልን ዘበለ ኢና ንርኢ ካብ ዜና ስፖርት ወፂና ናብ ዓለም ናይ ሳይንስን ጥበብን ኢና ክነምርሕ ዶክተር ናሆም 3 ዓበይቲ ፕሮፌሰራት ፈላጣትን ካብ ምብራቕ ተበጊሶም ናብ ሓደ ዘይፍለጥ ቦታ ከዓ ይጓዓዙ ኣለዉ ዝብል ዜና ሰሚዕና እዞም ሰባት እንታይ ረኺብዎም ሓድሽ ፕላኔት ድዮም ሪኦም ጋዜጠኛ እዚ ጉዳይ ናሳ እኳ ኣደናጊሩ እዚ ጉዳይ እኳ ናሳ ዘደናገረ ኣብ ብስቱዕ ሻዕቆሎ ዘእተወ ነይሩ እዞም ሰብኣ ሰገል ግና ተባሂሎም ተፀውዑ ሊቃውንቲ ግና ንሰማይ ብቴሌስኮፕ መርሚሮም ንሓንቲ ጂፒኤስ ዝመስል ኮኸብ ተጠቒሞም ነዚ ኮኸብ እዚ ንባዕላ ትንቀሳቐስ መገዲ ትመርሕ ሓድሓደ ግዜ ድማ ደው ትብል ብመሰረት ሂሳባዊ ቀመር ናይዞም ሊቃውንቲ ከዓ እዛ ኮኸብ እዚኣ ናብ ሓደ ቦታ ጥራይ እያ ተመልክት ነይራ ስለዚ ራእዮም ካብ ነዊሕ ቦታ ክስዕብዋ ዝተበገሱ እዚ ቦታ እዚ ከዓ ቤትልሄም ከይኮነ ኣይተርፍን ጋዜጠኛ ቤትልሄም እንታይ እያ ንእሽተይ ዓዲ እያ ኣበይ እያ ክትርከብ እቲ ምስጢራዊ እዩ ዘሎ እቶም ሊቃውንትን መፅሓፍቲ ጥንትን ኦልድ ስክሪፕቸርስ ምስ ገናፀሩ እዛ ኮኸብ እዚኣ እተጓዕዘቶ ወይ ከዓ ዝኸደቶ መገዲ ናብ ከባቢ ቤትልሄም ኣቢሉ እዩ ነይሩ ከባቢ እስራኤል ማለት እዩ እዚ ከዓ ናይ ንጉስ ኣይሁድ ምዃና እያ ከዓ ትፍለጥ ግን ተጠንቀቁ ንስቶም ሒዞምዎ መፂኦም ዘለዉ ተራ ህያባት ከዓ ኣይኮነን ዓብዪ መልእኽቲ ዘለዎ ወይ ከዓኒ ትርጉም ዘለዎ ህያባት እዮም ሒዞም ከይዶም እዞም ሰባት እዚኦም እንታይ እዩ ዘደንቕ ናይዞም ሰባት እዚኦም እቲ ሒዞምዎ ዘለዉ ህያባት ኣዝዩ ትርጉም ዘለዎ ዝነበረ ከዓ እዩ ግን ከዓ ንተመራመርቲ እንታይ ኣደኒቕዎም ከም ዘሎ እቲ ሒዞምዎ ዘለዉ ወርቂ ንንጉስነት እዩ ዘመልክት እቲ ሒዞምዎ ዘለዉ ዕጣን ንኣምልኾ ክህነት እዩ ዘመልክት እቲ ከርበ እዚ ከዓ ዘሰንብድ እዩ ነይሩ ከርበ ንምንታይ እዮም ሒዞሞ ከርበ ንመቃብር ወይ ንሕክምና እዩ ዝጠቅም ንሓደ ዝውለድ ህፃን ስለምንታይ ከርበ ሂቦሞ እዞም ሰብ ጥበብ እዚ ህፃን እዚ ክመውት ከም ዝተወልደ ቦርን ቱ ዳይ ፎር ኣስ በቲ ጥበቦም ፈሊጦሞ ኣለዉ ማለት እዩ ስለዚ እዞም ሳይንስ ጥራይ ዘይኮነ ትንቢት እዮም ከዓ በፂሖሞ ሕጂ ዝመፀና ሓበሬታ ከም ዝሕብሮ እታ ኮኸብ ኣብ ልዕሊ ሓንቲ ገዛ እያ ደው ኢላ ዘላ እቶም ዓበይቲ ሊቃውንቲ ፕሮፌሰራት ነገስታት ኩሎም ኣብ ቅድሚ ሓደ ንእሽተይ ህፃን እዮም ተደፍድፍ እዮም ዝሰግዱ ዘለዉ ጥበብ ማለት እዚ እዩ እዚ ጥበብ እዚ ዝበለፀ ጥበብ ንክርስቶስ ምርካብ ንዑ ምምላኽ እዩ ብሓቂ ዘደንቕ ዶክተር ጥበበኛታት ንዑ ይደልይዎ ንዑ ከዓ ይስዕብዎ ኣብይ ከም ዘሎ እሱ እዩ ዕረፍቲ ዝህቦም እሱ እዩ ከዓ ንልቦም ዘህድእ ስለዚ ርሑስ በዓል ልደት ይግበረልና
መሲሁ ጸልማት ጠፊኡ ኢየሱስ ተወሊዱ ዓለም አብሪሁ እቲ ዝጠፍአ ሕብሪ ሎሚ ተረኺቡ መድኃኒ ዓለም ኣብ ልቢ በሪሁ ዓለም ተዓፅያ ብጸሊም ሳንዱቕ መገዲ ጠፊኡ ልቢ ክሳቐ ፍርሃት ሓዘን መሊዩና ነይሩ መድኃኒ ክመጽእ ተጸቢዩ ካብቲ ጸላም ሳንዱቕ ብርሃን ወፂኡ ንጉስ ሰላም ኢየሱስ ሎሚ ተወሊዱ ከም ብሩህ ኮኸብ ኣብ ሰማይ በሪሁ ንድሕደታ ዓለም ፍቕሩ መሊዩ ቀይሕን ቀጠልያን ወርቅን ዝሕብሩ ብብርሃን ኢየሱስ ሎሚ ይደምቁ ጸልማት የለን ሕጂ ኩሉ በሪሁ ኢየሱስ ኣብ ልብና ሎሚ ተወለወሉ ኢየሱስ መጺኡ ብርሃን ሂቡና ጸልማት ሃዲሙ ሓጎስ መጺኡ ነዚያ እንትምልከት ብደቅና ድሓር ንእሽተይ ሓንጻር ዛንታ ኣላትና መምሃሪ ነቶም ደቅና ትኸውን ኢየሱስ ጎይታ ብርሃን እዩ ንዓለምና አብሪሁ ጸልማት ኩሉ ጠፊኡ ኢየሱስ ጎይታ ነጊሱ ሕጂ ኩልና ሕጉሳት ኢና ረኺብና ኢና ዓብዪ ብርሃን ትሑስ በዓል ልደት አሜን። ብርሃን ዝተራእየ ንጉስ ተወሊዱ ዝብል ወረ ንዝመፀ ንዕኡ ንምባል ዝተላእከ ወረ እናይባሉ ሰለስተ ናብቲ ከተማ ከም ዝወሓዘ ኢና ንርኢ ስለዚ ካብቲ ዝወፀ ከዓኒ ኣብቲ ከተማ ዝተገብረ ወላ ሓንቲ ነገር የለን ሓድሽ ንጉስ ዝበሃል ነገር የለን እቲ ኩነታት ኣብ ትሕቲ ቁፅጥር እዩ ዘሎ ሕጂ ክቡር ንጉስና ሄሮዶስ ዓብዪ ቃሎም ክህቡ እዮም ዝብል ካብ ቤተ መንግስቲ ዝወፅእ ሓበሬታ ኣሎ ንጉስ ሄሮዶስ ብሃወክን ብቁጥዓን ይኣቱ ይወፅእ ዘውዱ ኣብ ከባቢኡ ዘለዉ ወተሃደራት ላዕልን ታሕትን ይብሉ እቲ ንጉስ በቲ ዝተወረ ወረ ነቲ ጠረጴዛ ይሃርብ ናብትን ይብል ቤተ መንግስቲ ብሽመራ የተመልዩ ብለውፂ የተመልዩ ግና ነቲ ኣብቲ ቤተ መንግስቲ ዝረአ ዘሎ ዘይተረኣየ ሓድሽ ባህሪ ንዕኡ ንድምስሱ ግና ታክገብሩ ጀሚሮም ወላ ሓንቲ የለን ሓድሽ ንጉስ ዝመፀ የለን ዝብል ወረዩ ኣብቲ ህዝቢ ተነዚዑ ኣነ ንጉስ ረኣዩ ዘውደይ ረኣዩ ቤተ መንግስተይ ሓደ ህፃን ኣብ መብልዕማል እዚ ላግፂ እዩ ከመይ ልዩ ህፃን ንዓይ ዝቕንጥጠኒ ንንግስነተይ ክቡር ንጉስ ግን ሰብኣ ሰገድ ካብ ምብራቕ መፂኦም ክኸብሩ ርኢና ይብሉ ኣለዉ መሊሱ ኣብቲ ንጉስ ራዕዲ ስምባል ኣተወ
لكاوت الحالات تهزم كيدرف أبسم بديو أبسم بديو تزميلو هنا أتنقص قبره نقدر تلعنيرو نتوم 7 سجل بينهم رخيبو أتخونتات تاي مخانو خابو رقت نقدر كحد تجميرو أتخونتات من عوق الشعب كله خمس جمرة فتم كعرف هاي كعلن سلزق أي بينهم سليلون تاي كم زقولهم رئي دوت حبريتا تملسكم عين نقولوني إذا نقدر إذا حق تلاقوا ينفق إلى اللي هنا أتخونتات بنصاري يبينو تخوكم لا يكونتات أير سجمي ينيرو كابتم 7 سجل تفيو سلزي مسوتو تخوكم تجليت لهم لك عندما نبتي والعزل لوا أبدعليو خمس عرفة نبتيو والعقينهم تقول زلهم نجرا التي نقص هيامهم كم زحابوين ندري جنا تهزبق أجريو يحبس مدحان متيو يزبل زربا تهزب تنفيسو من استديو زنحنو ويس تهزان زبل هيرودوس بنا قطعة مدحان أنا نقدر نشرح لهم بيت مقدس حاني صلهم انتهي يقول لهم زلوا انتهي يوم حدش نقص زبلو زلوا قنا بتحقق الكومين يرو مدحاني علم أمام العماد توليدو سلام فقرن أمتيو يتاز تفقت لبنا كرخبا كاب سماي نام مدري وليدو أنا أب سماي حدش بيت متان كندال ولا كبرينا أملاك يكون حس بعد الندت آمين شيء مفتاو أب مدحانا هيوتو بقويتا كركب بقويتا أب هيوتو كنقس كل يتفكروا زلمو مسكرنت كبنا مفتاو إذا معت الندت بقويتا أب هيوتو زرقبلا معت تذكروا سكي بفلوي تذكرا ثم دكامنتي أبيت أملاك زعلنا فأبدينا كي يلولنا ثم سكي وتاتنا أتيتنا لكن لما نسيتنا تتأهليه ويتاقنا كيف سكي سكون حونا سكي خزن تولنا ويتاقنا كيف رقيبه ويتاقنا كيف رسعيبه سكي خزن تولنا نبزن أميت سايمون حونا كبرنا أملاك سمعنا أملاك سي أبي هو تيسوني زغبرو እግዚአብሔር መጀመሪያ ኣብቲ ንጎይታ ቅድሚ ምፍላጠይ ንኣምላኽ ዝብል ኣብ ልበይ ነይሩ ቅድሙ ንጎይታ ግን ፈልጦ ኣይነበርኩን ሓደ ግዜ ዝከረኒ ቅድሚ ንጎይታ ምፍላጠይ ኣብ 4ይ ክፍሊ እናተምሃርኩ ከለኹ ክልተ ቆልዑ ትምህርተይ ማለት እዮም بقدر تسحبهم زين حجة حدا نتحرق عم يسوق حجة أنا خاصة إلى ريوم نير عذابة نير شو أنت له سهاسي كمتي كاني كاني له شو هو خمدي له هاكي عقوة مالتي حجي تودي أي بلد شو أنت له دحين أملا خانو يلو يلو قد فوق يلو شو هم بالنسبة لي أبدو بيجري نجمت أنا خلو لذلك دهيو أبدو بيجري قبل حاجيرو أنا خلو بالنسبة له دهيو هم اللي أنا أتصرفوا هم تلقلهم أنا اللي بيتحفظهم لهم أبيت مرتي نتمسير أبتسني حمشاي تفلي كم نهار أو مساعته متحف قدس حفشاوي النهار نيرنا متحف قدس لك 5 جيب النهار نيرنا حجي أولا تمهرنا خلنا تقال مسكا تقال على بالبيت تحرق المتي متحف قدس مسكا مسرع أبو هامو ويتا خبر حالي يوميك مالتي لذا أنا إلا تمهر ويتا تقبل يوم مالتي حمشاي تفلي بالله
ويتاخا رديني هو تنبر وزح نجار أصل مجمع ويتاخا صعبة خلاها تفضل نجار ولا حد يبلكان ويتاخا مصبوط أنا أتيو خبلسي أيديلني لكن ويتاخا بتوكل على مهارني أكبر جم ساعته هنا ويتاخا رديني حجي كذكر خريئة خلاه لذكرنا نتي كريستنا بعد خريئة خلاه كم سجى خريئة خلاها بس خبيني جن من البعض من خليتين تكلمون نرسي عم صعبون حسب هنا تقول بعد كريستنا بيوت تنبرو كنا بدأ ويتاجن ويتاردي إن بتوه بجنا كده قرني أو مساعدة ويتادوا بيجني بيوت ما نصابه لذي لازمتي ويتاكلالي يوم منتي تكاني زعل لي يا أمو كمن نسميه يوم Gara ni wala tay. Mr. Kera. Kera dulu. Hello AI, can you make a customized song for me? Of course. Who was the song for?